الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: فضلت على الأنبياء بست، أوتيت جوامع الكلم، ونصرت بالرعب، وأحلت لي الغنائم، وجعلت لي الأرض مسجدا وطهورا، وأرسلت إلى الخلق كافة، وختم بي النبيون. رواه الإمام الهمام المسلم في صحيحه. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر باوجود اس کے میں مسلماں ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ یثرب کی حرمت پر، خدا شاہد ہے میرا کامل ایماں ہو نہیں سکتا۔ معزز دوستو، آپ نے سرائیکی یا اردو کا؟ اڄ سرائیکی ݙینہہ دی فرمائش۔ سرائیکی تھی ونڄے سب۔ سرائیکی تھی اڄ۔ معزز دوستو، اللہ دا کرم، احسان، شکر، فضل ہے کہ اللہ اساکوں آخری نبی دا امتی بݨایا۔ اور رب کریم دا اساں ایندے اتے جتنا شکر ادا کروں، اتنا ہی گھٹ ہے۔ میرے دوستو، میری سرائیکی تہاݙے مظفر گڑھ آلی تے نہیں، میری سرائیکی ڈیرہ اسماعیل خان پٹھاݨاں آلی سرائیکی ہے۔ میں بہرحال کوشش کریساں کہ میں تہاݙے سامݨے چند ڳالھیاں کر پاواں۔ ختم نبوت ایسا عقیدہ ہے کہ اگر عقیدہ ختم نبوت وچ تھوڑا جیہا ایویں کوئی رول گول دا مسئلہ آ ونڄے تے بندے دے ایمان تے مسئلہ بݨ ویندے۔ باقی عقائد او بعد وچ، لیکن رسالت مآب دے احترام وچ ختم نبوت پہلے۔ جیویں اللہ پاک جل شانہ واسطے عقیدہ توحید، اللہ کوں کلھا وحدہ لا شریک خدا منݨا، اے بنیاد ہے اسلام دی، ایندے بغیر ایمان کامل کوئی نہیں۔ ایویں رسالت مآب کوں آخری سچا نبی منݨا، اے اسلام دی بنیاد ہے، ایندے بغیر ایمان دی ڳالھ کوئی نہیں۔ جیویں تہاݙی ساݙی جان تے جسم ہے نا، ایندے اچ ہتھ وی ہن، پیر وی ہن، اکھ وی ہے، کن وی ہے، زبان وی ہے، لیکن دل وی ہے۔ کہیں بندے دی کوئی انگل کپیجے، کوئی ہتھ کپیجے، کوئی ٻانہہ کپیجے، اللہ نہ کرے، لیکن او بندہ جیندا رہندا ہے۔ اوکوں مویا نہیں آہدے، ٻانہہ کپا آہدن، اوکوں انگل کپا آہدن، لیکن ہتھ کپا آہدن، لیکن بندہ ہوندا جیندا ہے، مر نہیں ویندا۔ لیکن دل دا کوئی چھوٹا جیہا، ایویں کوئی نکو جیہا کوئی ٹکڑا وی کپا ونڄے تاں کوئی بندہ زندہ نہیں رہندا۔ ایویں ٻنہاں معاملات دے وچ کوئی انو انو دا کوئی چھوٹے موٹے مسئلے دے اتے کوئی گناہ کر گھدا، خطا کر گھدی تاں بندہ مسلمان رہندا ہے، لیکن ختم نبوت دے وچ کوئی رولا پا کھڑوتا تاں بندہ اسلام توں وی ٻاہر ونڄ کھڑوتا۔ اور ہک ڳالھ ٻئی وی ذہن وچ رکھو کہ عقیدہ ختم نبوت منݨا ایویں ضروری ہے جیویں اللہ کوں ہک منݨا ضروری ہے۔ تساں آکھسو کیویں؟ ہݨ میں ڳالھ سمجھاواں۔ اللہ رب العزت دے قرآن دے اندر تقریباً تقریباً 100 کولوں زائد آیتاں ہن جیندے وچ اے ڳالھ موجود ہے کہ حضور پاک آخری نبی ہن، حضور دے بعد نواں نبی کوئی نہیں آوݨا۔ اور 210 پیغمبر دے حدیثاں دی تعداد پہنچی کھڑوتی ہے جیڑھی ختم نبوت ݙسیندی ہے۔ تساں اکٹھے پڑھنے ہوون نا، مفتی اعظم پاکستان مولانا مفتی محمد شفیع رحمۃ اللہ علیہ دی کتاب ختم نبوت کامل چا کے پڑھو چا، 100 آیت تے 210 حدیثاں انہاں جمع کر کھڑے ہن اوندے وچ۔ اے ساکوں ݙسیندن کہ حضور دے بعد نواں نبی نہیں آوݨا، تاں اگر اساں کہیں نویں نبی دی آمد دا عقیدہ رکھوں تاں اللہ دا قرآن ہی نعوذ باللہ جھوٹا تھیندا ہے تے حضور دا فرمان ہی جھوٹا تھیندا ہے۔ اور تہاݙا ہی ساݙا ایمان، عقیدہ، نظریہ ایہو ہے کہ سورج مشرق وچوں نکل سڳدا ہے، روزانہ نکلدا کھڑوتا ہے، اتھوں چھوڑ کے مغرب وچوں نکلے تے نکل آسی، لیکن آقا دا فرمان کوڑا۔ سارے سنگتی ایمان نال ݙسو، حضور دا فرمان جھوٹا نہیں تھی سڳدا۔ اچھا، ہݨ میں ہک ڳالھ بھائی ݙساں، مرزائی اور قادیانی ایں امت دے وچ صرف فتنہ نہیں، ایمان دے ڈاکو ہن۔ اساݙی کوئی مرزائیاں زمین نہیں ماری، قادیانیاں کوئی اساݙے دے نال کوئی ٻنے ساجھیاں دے رولے کوئی نہیں ہن۔ بھئی انہاں تے ساݙا ٻنا ساجھی ہئی تے ساݙا کوئی رولا پئے ڳیا، بھئی ݙاڈھیاں دے ݙنگے ٻنے ہوندن۔ جی نہیں، اے ڳالھ کوئی نہیں۔ ڳالھ اے ہے، اڄ قادیانی حضور دی ختم نبوت منے، ساݙا بھرا ہے، اساں سینے نال لیسوں۔ لیکن مسئلہ اے ہے، ہک بندہ دکان کھولے حلال گوشت دی تے ویچے کتے دا گوشت، دکان کھولے ڳاں دے گوشت دی تے ویچے کھوتے دا گوشت، تے اوندے خلاف حکومت ہی ایکشن گھنسی تے لوک ہی ݙنڈے سوٹے چیسن۔ اوکوں کھلا بھڄا اتھائیں تھیسی، بھئی توں حلال دے ناں تے حرام کیوں ویچیندا ہے؟ بھئی تیکوں کتا ویچݨ دی شوق ہے تے اتے لکھ کھڑا بھئی ڈنکی شاپ، اتے لکھ کھڑا ڈاگ شاپ۔ اتھاں کتے دا گوشت لبھدے مارکا، جیں کتے دی ہݙی کھاوݨی ہے، کتے دی چوڑی کھاوݨی ہے، کتے دی سری تے پاوے کھاوݨے نو، اے میݙو آ ونڄے۔ اللہ اللہ خیر صلا ویچ کھڑو۔ دنیا تے کئی دکاناں کتیاں دی نہیں کھلیاں۔ چین اچ لوگ کتے کھاندن، کتے کوہندن، کتیاں دی یخنی پیندن۔ توں بسم اللہ کر، اپݨا مکالا مل جیڑھا ملݨئی، لیکن حلال گوشت دے ناں تے توں حرام گوشت وچیسیں، ایندی اجازت نہیں ݙتی ونڄ سڳدی۔ قادیانیاں نال رولا ایہو ہے بھئی تساں مرزے کوں نبی من کے تے نویں نبوت منݨی ہے تاں منو، جیڑھا کالم کرݨا وے مکالا ملو، اسلام دے ناں تے پیش تاں نہ کرو نا۔ تساں اسلام دے ناں تے پیش کیوں کریندے وے؟ میݙے دوستو، ہک بندہ آکھے میں پاکستانی فوجی ہاں، وردی او اپݨی مرضی دی پاوے، ٹوپی اپݨی مرضی دی پاوے، قانون اپݨی مرضی دا بݨاوے، ڈیوٹی اپݨی مرضی دی رکھے، پریڈ اپݨی مرضی دی کرے، اوکوں پاکستانی فوج اپݨا فوجی نہیں منیندی، پولیس دی وردی کول انکار کرے، پولیس اوکوں پولیسی نہیں منیندی، ایف سی دا بندہ ایف سی دے قانون توں انکار کرے، اوکوں ایف سی اپݨا بندہ نہیں منیندی۔ اساں کھوتی کوں ہتھ لایا، اساں کملے ہیں جو ہک کراڑ کوں مسلمان من کھڑوں، ہک کافر کوں مسلمان منوں؟ رولا اے ہے۔ بنیاد اساݙے علماء دی، اساݙے وݙے بھراواں دی کوئی انہاں نال رولا کوئی زمیناں دا نہیں وے، کوئی پیسیاں دا نہیں وے۔ لوگ سمجھیندن مولوی چھتے تھئے کھڑوتن، غصہ آیا کھڑوتا نے، مولوی پتہ نہیں اے جیڑھا نا خوامخواہ تے کراڑ کیتی کھڑوتن، ݙڈھپ کیتی کھڑن۔ نہ میݙے بھراؤ، اے ڳالھ کوئی نہیں۔ اصل ڳالھ اے ہے، حضور علیہ السلام دی عزت دا مسئلہ ہے، حضور دی پڳڑی دا مسئلہ ہے۔ اڄ اساں اپݨے پیو دی پڳڑی دی لاج رکھی کھڑوتے، اپݨے استاد پیر و مرشد دی پڳڑی دی لاج رکھی سے۔ اوئے کلمہ پڑھا سے، سفارش حضور توں گھنݨی ہے، حضور دی پڳڑی دی لاج رکھو، رسول اللہ دی عزت دی لاج رکھو۔ میں ہک ڳالھ تہاکوں سمجھاوݨ واسطے سݨینداں۔ ہک قادیانی میݙو ملݨ آیا، میکوں نہ ݙسوس جو میں قادیانی ہاں۔ ڳالھ چل پئی، او مسئلہ پچھݨ شروع تھیا، میں بڑے طریقے تے سمجھایا۔ اللہ دا کرم ہے، میکوں اکابرین دے جتیاں دے صدقے کھل کے اوکھا مسئلہ سمجھاوݨ کھل کے آندا ہے۔ او بندہ تھوڑا جیہا متاثر تھیا۔ او آکھے، مولوی صاحب، تساں بڑے اچھے انداز وچ مسئلہ سݨیندے وے، منہ تے تساں کھل رکھیندے وے، کراڑ نہیں وے کریندے۔ ہک مسئلہ میں پچھاں؟ اچھا، عام مسئلے پچھدے ہو، ایویں نماز روزے دے۔ اوں جیلے ختم نبوت تے پچھیا نا، تے اللہ نے علماء کرام کوں ہک تجربہ ݙتا ہویا ہے۔ اے ساݙی اکھیاں دے وچ او اسکیننگ مشین ہوندی ہے، ساݙی کن وچ او اسکینر ہوندا ہے کہ اساں سوال توں بندے کوں ٻجھ ویندے ہیں جو اے کیڑھے چینل کول ٻولیندا پیا، ایندا چینل کتھوں چلدا پیا۔ میں اوندی شکل ݙیکھاں، ݙاڑھی منی ہوئی، پینٹ شرٹ پاتے ہوئے، تے ختم نبوت تے اے جیہاں سوال جیڑھا مرزائیاں دی کتاباں وچ لکھا پیا۔ میکوں ݙو ڳالھیاں سمجھ آن، میں کہا یا تاں مرزائی ہے تے یا کوئی مرزائیاں دا یار ہے۔ اچھا پچھ، ہݨ سوال کیڑھا ہے؟ آکھے سئیں، کوئی بندہ اللہ دے رستے تے اللہ دے حکم دے نال شریعت دے اتے ٹر پووے تے نبی، ولی، صحابیاں دا آکھا منے، مثلاً او ہک ولی دا آکھا من کے ولی دے پچھوں ٹرے، پورا ولی دا آکھا منے، او ولی اللہ بݨ ویسی؟ تے سارے بندیاں آکھݨا جی بݨ ویسی۔ اچھا، کوئی بندہ اگر شہید دے رستے تے ٹرے، شہید تھی پوسی؟ جی ہا، شہید، اللہ شہادت ݙیسس۔ قاری تے حافظ دے پچھوں ٹرے، اللہ حافظ تے قاری بݨیسس۔ اچھا مولوی صاحب، اساں نبی دے رستے تے ٹرے ہیں۔ اے ساݙا غلام احمد صاحب ہئی، اوں بڑی عبادتاں کیتن، بڑے نیکیاں کیتن، قادیان اچ اللہ کوں بڑا راضی کیتس، اور نبی دے رستے تے ٹرے، تساں کیوں آہدے وے او نبی نہیں بݨ سڳدا؟ اندازہ لاؤ، کیویں ایمان تے ڈاکہ سٹا ویندا پیا ہے، ایمان کوں خراب کیتا ویندا پیا ہے، اور ایمان دے معاملات ہن۔ میں ہک جملہ آہداں، میں اونکوں آکھیا، لالا ڳالھ اے ہے، اگر مطلب ایہو ہے بھئی نبی دے رستے تے ٹر کے بندہ نبی بݨدا ہے، تاں میݙا سوال اے ہے، ہک بندہ آہدا ہے کہ میں اللہ دے رستے تے ٹردا ہاں، فی سبیل اللہ، اللہ دا رستہ ہے، او اللہ دے رستے تے پورا ٹرے، اخلاص نال ٹرے، ایمان نال ٹرے، کیا او اللہ وی بݨ سڳدے؟ آکھے جی نہیں۔ تے میں آکھیا کیوں؟ اللہ دے رستے تے ٹر کے اللہ کیوں نہیں بݨ سڳدا؟ آکھے اسے اللہ آکھے، لیس کمثلہ شیء، اللہ آلی کار کوئی اللہ کوئی نہیں۔ میں آکھیا اسے اللہ آکھے، وخاتم النبیین، حضور دے بعد نواں نبی کوئی۔ نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ تکبیر! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! تاں ختم نبوت دے اتے ایویں چھوٹے چھوٹے کالج دے ٻالاں کوں اے سوال سکھیندن اور اپٹھے اپٹھے سوال سکھیسن، جتھوں کہ عام بندے دا دماغ پھر ویسی۔ یاد رکھو، نبوت عبادتاں تے نہیں ملدی۔ جو کوئی بندہ 2000 رکعت نماز نفل روز دی شروع کر کھڑووے تے آکھے میں نبی بݨ سڳداں، جی نہیں، نبی توں بݨنا ہے جو اللہ چاہوݨا ہے۔ اللہ جنہاں کوں چاہے نبی بݨا ݙتا ہے۔ ہݨ ختم نبوت ہے، ہݨ نبوت دا معاملہ کوئی نہیں۔ میرے دوستو، میں تہاݙے سامݨے ایک جملہ مزید آہداں۔ اے جیڑھا قادیانیاں نال لوک یاری لئی کھڑوتن، قادیانیاں دے نال رشتے کیتی کھڑوتن، قادیانیاں دے نال اٹھ ٻہہ کیتی کھڑوتن۔ میں تہاکوں اللہ دا قرآن سݨینداں، سورت نمبر 58، سورت مجادلہ دی آخری آیت سݨینداں۔ رب کریم فرمیندن، اے میرے پاک پیغمبر، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ فرمایا، میرے پاک پیغمبر، تیرے تے ایمان گھن آوݨ آلی قوم، خصوصاً اپݨے صحابہ تے اہل بیت دی ڳالھ فرمائی ہے۔ فرمایا، ایں قوم دی شان اے ہے، اگر کوئی اللہ تے اللہ دے رسول نال دشمنی کرے، اے انہاں نال یاری نہیں لیندے۔ ولو کانوا آباءہم، ابا کیوں نہ ہوونے، او ابناءہم، اولاداں کیوں نہ ہوونے، او اخوانہم، بھرا کیوں نہ ہوونے، او عشیرتہم، خاندان، برادری، قبیلہ تے قوم کیوں نہ ہوونے، اے بھرا والی پچھے رکھیندن، اے پیو تے ماء آلا تعلق بعد اچ رکھیندن، بھیݨ بھرا آلا تعلق بعد اچ رکھیندن، قوم قبیلے دا تعلق بعد اچ رکھیندن، اللہ، اللہ رسول دی محبت پہلے رکھیندن۔ اگر رشتہ داریاں اڄ بندہ کر کے کھڑوتا ہے، رشتے ݙے گھن کھڑا ہے، کوئی باقی معاملات اچ کھڑوتا ہے، تاں میرے دوستو، ذرا اتھا ہی غور کرو، اے فتویٰ اللہ دا ہے کہ او مومن نہیں تھی سڳدا۔ اور میں ہک ڳالھ مزید آہداں، قادیانیاں کوں جیلے اساں ایویں آکھوں نا، تاں قادیانی اڳوں آہدن، اچھا ٹھیک ہے، یہودی تاں کافر تساں منیندے وے، عیسائیاں کوں وی کافر منیندے وے، کݙاں آکھا وے انہاں نال کاروبار نہ کرو، انہاں نال وٹندرا نہ کرو، انہاں کول ݙے گھن نہ کرو، انہاں کول شے گھنو ݙیوو نہیں، انہاں نال کاروبار حرام ہے؟ اے صرف اساں کراݨ ہے؟ میں آکھیا سݨو، یہودی عیسائی غیر مسلم ضرور ہن، لیکن او سچے نبی دے منݨ آلے ہن۔ نہیں سمجھے؟ حضرت موسیٰ تے حضرت عیسیٰ علیہ السلام سچے نبی نن؟ مارکا ݙسو، سارے سنگتی ݙسو، سچے نبی ہن یا نن؟ ہتھ چا کے ݙسو، ہتھ چا کے، تاکہ میں ہک ڳالھ سمجھاں۔ یہودی عیسائی جیڑھے نبی کوں منیندن، حضرت موسیٰ سچے ہن یا نن؟ حضرت عیسیٰ علیہ السلام سچے ہن یا نن؟ سارے نبی سچے ہن؟ میں کہ جیلے او انبیاء سچے ہن، تاں او سچے نبی دے پیروکار ہن۔ یہودی حضرت موسیٰ علیہ السلام کوں من کے یہودی بݨا کھڑوتے، عیسائی حضرت عیسیٰ علیہ السلام کوں من کے عیسائی بݨا کھڑوتے۔ قصور انہاں دی اے ہے، انہاں سچے نبیاں کوں مننا ہے، لیکن آخری سچے نبی کوں نہیں مننا۔ لیکن او ہن تاں سچے نبی دے پیروکار۔ قادیانیو، تساں تاں جھوٹے نبی دے پیروکار ہو۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! عیسائیوں کا تیرا جو یار ہے، غدار کا غدار ہے۔ تیرا جو یار ہے، غدار ہے، غدار۔ تیرا جو یار ہے۔ نعرۂ تکبیر۔ میرے دوستو، اسی وجہ کول سچے تے کوڑے دا فرق کوئی نہیں ہوندا۔ اے مرزائی ساکوں آکھن جی ایویں، ساݙے علماء نے لکھا ہے، بلکہ ایک شعر وی ہے، ختم نبوت دے جلسے لکھا کھڑوتا ہوندا ہے کہ اے مسلمان، جب تو کسی مرزائی سے ملتا ہے تو روضۂ اقدس میں دل مصطفیٰ دکھتا ہے۔ اوئے اللہ دے رسول کوں خوش نہیں وے کر سڳدے تاں حضور دا دل کیوں ݙکھیندے وے؟ اوئے بکھی رکھی سکی روٹی، خالی رکھی کھاسوں چا، لیکن حضور دے غداراں نال وفاداری نہ کریسوں۔ اے یاد رکھو، اوں لکھاں کروڑاں دے کاروبار تے لعنت ہے جیڑھا حضور دی غداری چ ملے، اوں رکھی سکھی تے اللہ دی رحمت ہے جیڑھی حضور دی وفاداری چ ملے۔ اے یاد رکھے میرے دوستو، اڄ تہاݙے ساݙے اندر ہکو ایمان دی ایہا رمق تاں باقی ہے جیڑھی حضور نال محبت ہے، ورنہ کم تاں سارا پورا تھی کھڑوتے۔ معرکہ جیڑھا ہے، نمازاں ساݙیاں کتھن، حضور آلے شکلاں ساݙیاں کتھن، اللہ دے رسول دے طریقیاں تے عمل کتھا ہے، کاروبار اچ سود شروع ہے، باقی جھئیاں تے سارے معاملے شروع ہن۔ او گناہ ضرور ہن، معافی منگ تو اللہ معاف کریسی، لیکن غداری مصطفیٰ کو رب نے معاف نہیں کرنا۔ اے یاد رکھو، غدار، گستاخ۔ آؤ میں ایک جملہ آہداں سݨو۔ ایک کویلی ویندی پئی ہوندی ہے نا، ایکوں کوئی کعبے شریف وچ مار نہیں سڳدا۔ من دخلہ کان آمنا، قرآن آہدے او امن دے وچ ہے، جیڑھا کعبے چ آ ڳیا۔ لیکن ایک گستاخ ہئی، اوندا ناں ہئی عبداللہ بن خطل۔ او بے ایمان اللہ دے رسول دا گستاخ ہئی۔ رسول اللہ مکہ شریف آئن، لوگاں آکھیا، اڄ تاں حضور دے دشمن نہیں بچݨا، الیوم یوم الملحمہ، اڄ تاں جنگ تھیسی۔ حضور پاک فرمایا، نا، الیوم یوم المرحمہ، اڄ رحمت دا اظہار تھیسی، اڄ معافی ہوسی۔ فرمایا، حضرت معاویہ دا گھر ابو سفیان دے گھر جیڑھا ڳیا، ایکوں ہی معافی ہے، جیڑھا کعبے آ ڳیا، ایکوں ہی معافی ہے، جیں اپݨا بوہا بند کر کھڑایا، ایکوں ہی معافی ہے۔ معافی دا اعلان تھیا، دھڑا دھڑ لوکی آئے، معافیاں ملدیاں شروع تھیاں۔ او گستاخ بے ایمان جیڑھا حضور دا گستاخ ہئی، او وی آیا۔ صحابہ کرام تاں معافی سمجھی ہوئی ہئی جو معافی ملی ہے، لیکن اللہ دے نبی تے اللہ فرمایا، سوہݨا، میں ساریاں دی معافی تیرے طرفوں قبول کیتی ہے، گستاخ کوں معافی کوئی نہیں۔ او اعلان تھی ڳیا بھئی ایکوں وٹھو تے مارو، ایکوں پکڑو ایکوں۔ او آیا یستتر بأستار الکعبہ، او کعبے دے غلاف دی چنڈ ڳٹھ اچ لک کھڑوتا۔ حضور فرمایا، اقتلہ ہاہنا، کعبے اچ امن ساریاں کوں ہے۔ رب فرمایا، ایکوں کعبہ وی امن نہیں ݙیندا۔ او بے ایمان اتھائیں کوہیجے۔ تاں تساں اندازہ لاؤ، اے گستاخ رسول دا عالم کیڑھا ہے؟ میں گستاخ رسول دے قتل دا تہاکوں اکساوݨ نہ آیا ٻیٹھا، میں حکومت وقت کوں آہداں، تہاݙے کول قانون موجود ہے، کوئی گستاخی کرے، اوکوں پھٹے تساں لاؤ، سزائے موت تساں ݙیو۔ اے تہاݙی ذمہ داری۔ اساں قانون ہتھ اچ گھنݨ دا کݙاں وی ترغیب نہیں ݙتی۔ اے ساݙے علماء نے امن کوں، سلامتی کوں سامݨے رکھے، لیکن حضور پاک علیہ الصلوٰۃ والسلام دے عقیدے تے اساں غداری اور بے غیرتی نہیں کرنی۔ اور میرے دوستو، میں ہک جملہ تہاکوں سمجھاوݨ واسطے آہداں، ختم نبوت تے ہک ڳالھ سمجھ گھنو، کل قیامت آلی ݙیہاڑ سوہݨا آسی، اوندی سفارش گھنسوں، سوہݨے دی سفارش ساکوں ملسی۔ ساکوں اپݨے اعمال تے گھمنڈ کونی، ساکوں اپݨے نیکیاں تے گھمنڈ کونی، ساکوں سوہݨے دی سفارش تے وݙی امید ہے۔ سرور کائنات دی سفارش ملسی، لیکن اگر قادیانیاں نال، مرزائیاں نال، حضور دے دشمناں نال یاری لا کے آسو تاں متھے دے اتے کالا داغ ہوسی۔ حدیث پاک اچ ہے، اللہ دے رسول کوں فرشتے آکھسن، انک لا تدری ما احدثوا بعدک، اے او بے ایمان ہے جیں تہاݙے بعد شریعت کوں بدل ݙتا ہئی۔ حضور پاک پروں کول فرمیسن، سحقا سحقا لمن غیر بعدی، دفع تھی ونڄے او بندہ جیں میݙے بعد دین کوں ویچ چھوڑا ہے۔ اے یاد رکھو، نہ خدا ہی ملا، نہ وصال صنم، نہ ادھر کے رہے، نہ ادھر کے رہے۔ ݙسو، پچھوں کے شے بچی؟ کل قیامت آلی ݙیہاڑ جو اے حال تھیوے، یاد رکھو، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے وفادار امتی بݨسوں۔ اور تہاݙے علاقے جیڑھا ہک کم تھیا ہے، مرزائی مسیت دا مینار بݨاوے، محراب بݨاوے، تے پولیس ہی نرمی کرے، عوام ہی نرمی کرے، اجی خیر ہے، مینار تاں بݨایا نے۔ سݨو، کتے دے گوشت کوں ٻکرے دے ناں تے اساں نہیں ویچݨ ݙیوݨا۔ بڑا شوق انہیں مینار بݨاوݨ دا، تے بھرن کلمہ، بھیڄن لعنت مرزے بے ایمان تے، ساݙے بھرا ہن آون۔ اساں مینار بݨا کے ݙیسوں، اساں بݨا کے ݙیسوں یا نہ ݙیسوں؟ جتنے ساتھی ٻیٹھے ہو، بݨا ݙیسو نا؟ بس اللہ اللہ خیر صلی اللہ، اساں بݨا ݙیسوں۔ اوئے مینار کے، اساں مسیت بݨا ݙیسوں۔ اساکوں پنݨا پوسی نا، اساں پن کے جھولی اݙ کے تہاݙے واسطے سلھاں تے سیمنٹ تے ریت دا بندوبست کر کے اساں مسیت بݨا ݙیوݨے۔ تساں ہک مینار آہدے وے، لیکن مرزاڑے دے اتے اساں مینار تہاکوں نہیں بݨاوݨ ݙیوݨا۔ اے ساݙے ملک دا قانون ہی ہے تے اے ساݙے اسلام اور مذہب دی غیرت ہی ہے۔ ہک بندہ آکھݨ لڳا، ہݨ مینار جو بݨ ونڄے، محراب جو بݨ ونڄے، تاں اوکوں ہݨ ڈھہاوݨ ہی تاں گناہ ہے۔ اوئے کملی بلا، اوئے ڳالھا بھرا، اوئے عقل کوں ہتھ مار۔ مینار بݨا کتھاں ہے؟ واش روم تے جو کوئی بندہ، لیٹرین تے کوئی بندہ مینار بݨا کھڑووے، توں آکھسیں، نہ نہ، میں تاں کوئی نہیں ڈھہیندا، مینار بݨائی کھڑے، محراب بݨائی کھڑوتے۔ میں آکھساں، او شیطان دی جا ہے، اتھوں اللہ آلیاں دی چیز کوں ہٹا ݙیو۔ ایویں ہی مرزاڑا مسیت نہیں، او بے ایمانی دی جا ہے، اتھوں مینار ہٹا ݙیو۔ پتہ نہیں، میں حیران ہاں۔ میݙے نال ایس ایچ او صاحب دی اتھوں دی ڳالھ تھئی، پتہ نہیں او کیڑھے ہن، سنگتیاں ڳالھ کرائی بھئی انہاں نال ڳالھ کرو، اساں تھاݨے ٻیٹھے ہیں۔ او میکوں آکھے، مولوی صاحب، میں ڈھہیندا تاں ہاں، لیکن میکوں ہک ڳالھ ݙس، مسیت دے مینار کوں ڈھاوݨ جائز ہے؟ میں آکھیا، میݙا بھرا، توں مسلمان ہے، لیکن تیݙے دل اچ دین دا درد ہے، دین دا علم کونی۔ پہلے اے ݙس، او مسیت ہے؟ او مسجد ہے؟ تے ٻئی ڳالھ میں آکھاں؟ اوں آکھیا، جی۔ میں آکھیا، موٹر وے بݨی ہے، اے سی پیک بݨے، اے روڈ بݨن، اتھاں کوئی رستے تے پوری مسیت آوے، اے تہاݙی انتظامیہ او یکی ڈھہا کے روڈ سدھا کر ݙیندی ہے۔ پوری مسیت تساں ڈھہا ݙیندے وے بھئی، اے ساݙے توں پچھے بغیر نہیں بݨی۔ اے پارک اچ بݨی ہے، اے سرکاری اراضی تے بݨی ہے، اے سرکاری زمین تے بݨی ہے۔ پوری مسیت تیݙی جیڑھا ہے نا یار ڈھہا ݙیون تاں خیر ہے۔ تے ہݨ توں مرزائیاں دا چمچا بݨ کے مرزائی ہک میناری بݨائی کھڑوتا تے جی میں نہ ڈھہیندا، او مینار بݨا کھڑا ہے۔ ایمان کوں ہتھ مارݨا چاہیدا، ایمان کوں بنیاد مارݨی چاہیدی ہے۔ اور خدا دے بندے، بندہ اپݨا ایمان تے اسلام ݙیکھے۔ اور میں ہک جملہ آہداں، حضرت عمر پچھا، یا رسول اللہ، اے ݙسو، بندہ مومن کیرلے بݨدا ہے؟ صحیح بخاری جلد اول کتاب الایمان دی روایت، حضرت انس فرمیندن، حضور سئیں فرمایا، لا یؤمن احدکم، دنیا دا کوئی بندہ اپݨے آپ کوں مومن نہیں آکھ سکدا، حتی اکون احب الیہ، میں محمد صلی اللہ علیہ وسلم نال ساریاں کول زیادہ پیار کرے۔ یا رسول اللہ، او سارے کون ہن؟ فرمایا، من والدہ و ولدہ والناس اجمعین۔ او پیو ہووے یا ٻال ہووے یا دنیا دی محبتاں ہوون، انہاں یکیاں کولوں ودھ کے حضور نال پیار کرے تاں مومن ہے۔ میرے دوستو، اے یاد رکھو، مرزائیت دے خلاف کم حضور نال پیار ہے، قادیانیت دے خلاف کم حضور دی سفارش ہے۔ اساں اپݨے نمازاں تے ٹکراں دے اتے پتہ نہیں اتنی کیڑھی امید ہے، حضور نال محبت تے بخشے ویسوں۔ میرے دوستو، حضرت عمر رضی اللہ عنہ فرمایا، یا رسول اللہ، اچھا، ایویں ہی ہے؟ حضور پاک علیہ السلام سینے تے ہتھ مار کے حضرت عمر کوں فرمایا، الآن یا عمر، عمر، ایویں میں نال محبت رکھیسیں تے مومن بݨسیں۔ تو میرے دوستو، اے یاد رکھو۔ اچھا، شاید کہیں بندے دل اچ آوے کہ اپݨی اولاد تے پیو ماء کول ودھ کے تے دنیا دے لوگوں کول ودھ کے حضور نال ساݙا پیار کیویں؟ ہر مسلمان دا ہے۔ اساکوں کوئی ݙسے بھئی تیݙے ابے کوڑ مارے، تیݙے بھرا غلط آکھے، اے لوگ نے غلط آکھے۔ بندہ ابے دا کوڑ ایویں سوکھا منیندا نہیں، آہدے میݙا پیو تاں سچا ہے، میݙا پیو ایویں نہیں تھی سڳدا۔ لیکن اگر کتھائیں ݙڈھپ نال منݨا ہی پووے تاں بندہ من گھندے، ہو سڳدا ہے ابا انسان ہے، غلطی تھئی ہووے، کوئی کوڑ لا ٻیٹھا ہووے۔ لیکن اساکوں کوئی آکھے تہاݙے نبی سئیں نعوذ باللہ کوڑ مارے، کوئی من گھنسی؟ کوئی منیسی چا؟ ایندا مطلب ہے پیو ماء کول ودھ کے اساں حضور نال پیار کیتے۔ تاں ایں پیار تے دنیا وی ہیوے، ایں پیار تے آخرت وی ہیوے، ایں پیار تے جنت وی ہیوے، ایں پیار تے نجات وی ہیوے۔ اللہ تہاکوں اساکوں عمل دی توفیق عطا فرماوے، ختم نبوت دے وفادار امتی بݨاوے، حضور دی غداری کول اساکوں اللہ محفوظ فرماوے۔ اقول قولی ھذا واستغفر اللہ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔